السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سرائیکستان۔ سارے پاکستان وچ ماشاءاللہ ٻہوں خوبصورت ٹیلنٹ موجود ہے، سوہݨا کلچر موجود ہے، لیکن ڳالھ او ہے کہ ساݙے درمیان رابطہ سازی دا فقدان ہے، ساݙے وسائل اتنے کائنی کہ اساں ہک ٻئے دے علاقے چ ونڄوں اور اتھوں the culture جیڑھا ہے نا، اونکوں ݙیکھوں، انجوائے کروں اور اپݨے ٻالیں کوں ݙساؤں، اپݨے فیملی کوں۔ سوہݨی ساری بھیݨ ٻیٹھی ہے، یقیناً ٻہوں خیال رکھی ٻیٹھی ہے، ماسک وی ایندے پاتی ٻیٹھی ہے اور اینکوں پتہ ہے جناب اپݨی حفاظت جیڑھی ہے کرݨی ہے، جان ہے تے جہان ہے۔ ساݙی بھیݨ ہے، انیسہ انہیں دا ناں ہے تے احمد پور شرقیہ نال انہیں دا تعلق ہے اور ساݙی اے بھیݨ جیڑھی ہے اے صحافی ہے۔ تے اڄ انہاں نال کریندے سے ملاقات اور پچھدے سے جناب ساݙی جنوبی پنجاب دیاں بھیݨیں ماشاءاللہ باہمت بھیݨیں۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙا؟ جی الحمدللہ ٹھیک، اللہ دا شکر ہے۔ اچھا، اساں پاکستان دی ہی ڳالھ کریندوں تے سارے بھیݨیں جیڑھے ہن انہاں کوں ڈاکٹر بݨایا ویندے، انجینئر بݨایا ویندے، مطلب او انج فیلڈ وچ ویندے جتھاں پیسہ کماؤں، لیکن جیڑھی اے پروفیشنل اے جرنلزم اے، جیڑھی اے صحافت ہے، ایندے وچ خواتین واسطے نا او مواقع کائنی کہ اساں ونڄ تے اتھاں کماؤں جتنا مرد کمیندا پیا ہوندے۔ تے تساں کیویں آئے ہو ایں فیلڈ؟ تساں ٻیا کوئی نہیں فیلڈ چݨیا؟ ݙیکھو، ویسے کوئی وی فیلڈ اگر ہووے عورتاں دے واسطے، خواتین واسطے، جیڑھی وی فیلڈ ہے، ایویں آکھو او مشکل ہے۔ اگر ٹیچنگ ݙٹھا ونڄیجے تاں ٹیچنگ وی مشکل ہے، اگر میڈیکل ݙٹھا ونڄیجے تاں ہر فیلڈ عورت دے واسطے جیڑھی ہے نا مشکل ہے۔ میں وی ایویں بائی چانس آ تے ڳئی ہاں صحافت دے وچ، لیکن جیڑھا نا میرے واسطے وی کافی ڈیفیکلٹیز تھین، ٻہوں مشکلات تھین، جیویں ہر پاکستانی خواتین کوں تھیندن، اونویں میکوں وی تھین۔ تے لہٰذا انسان کوں جیڑھا ہے نا، میرے خیال دے وچ ثابت قدم رہوݨا چاہیدا ہے۔ جب تک ثابت قدم کائنا رہسوں، اگر اساں ہیسے حق دے اتے ہیسے، غلط کینسے، تاں ایندا مطلب کہ بھئی اساں اڳوں آ سڳدے سے، اساکوں آوݨ دا حق ہے۔ اگر کہ نی ایہو تھیندا تاں ول جیڑھا ہے نا، ایں معاشرے دے وچ ویسے گزارنا بڑا مشکل ہے، خاص طور تے خواتین دے واسطے۔ اساکوں ہی انہاں مشکلات دا سامنا کرنا۔ الیکٹرانک میڈیا بحران دا شکار ہے، دھڑا دھڑ لوگ نے، مطلب جاب وچوں خواتین ہن یا مرد ہن، انہاں کوں کڈھیا ڳئے۔ تے تساں اوں دے باوجود تساں میڈیا کوں مطلب کھڑو تھئے، ایندی کیا وجہ ہے؟ ایندی اے وجہ ہے کیونکہ ایندے نال ہک تاں میرے وچ ویسے جذبہ ہے کہ بھئی سوشل ورکر the, کیونکہ کافی سارے کمزور طبقات تے جیڑھا نا کمزور لوگ جیڑھے ہن، ایں چیز دا شکار ہن، انہاں دے اتے کافی زیادہ اثرات ایہو تھیندن۔ میں کوشش کریندی ہاں کہ بھئی جتنا تھی سڳے انہاں دی ایہا کیتی ونڄیجے، چلو ٻیا کجھ نہ تاں انہاں دے حق دے وچ آواز تاں آپاں چا سڳدے سے نا، ایں واسطے میں۔ اچھا، سارے میڈیا دے وچ ہک فیشن آکھ سڳوں، ٹرینڈ آکھ سڳوں کہ او کمزور طبقات نال نہیں کھڑدا، انہاں دی رپورٹنگ نہیں کریندا، جیڑھے پیسے والے لوگ ہن، جیڑھے مضبوط لوگ ہن، طاقتور لوگ ہن، جیڑھے ریسورسز رکھدے ہن، انہاں کوں زیادہ جیڑھا نا انہاں دے خبراں چلدیاں پیاں ہوندن، انہاں دے مطلب انہاں دے بیانات چلدے پئے ہوندن۔ جیڑھا کمزور طبقہ ہے، انہاں کوں اساں کینسے توجہ ݙیندے، ایندی کیا وجہ ہے؟ ایندی وجہ اڄ کل دے لوگاں دی جیڑھی ہے نا سوچ تھی ڳئی ہے صرف تے پیسہ۔ او کہندن کہ جیویں آوے، کیویں آوے، او صرف تے پیسہ ہی آوے۔ پیسہ ݙیسوں تاں ایویں آکھو، او کہندن پیسہ پھینک تماشا دیکھ۔ بس ایہو کجھ ہی ہوندے۔ اگر ظاہری ڳالھ ہے جیڑھے طاقتور لوگ ہن او پیسہ سٹیندن، او تماشا وی ݙیکھدن۔ جے اگر کمزور طبقات ہن انہاں دے کول نہیں ہوندا، ہیں واسطے او پچھوں تے رہ ویندن، انہاں دی کوئی آواز نہیں چا سڳدا۔ یعنی کہ تساں اے آہدو کہ تساں کوں میڈیا، کمزور طبقات کوں میڈیا تے آنݨ واسطے پیسے دی ضرورت ہے۔ ول بطور صحافی تہاݙا کیا کردار ہے معاشرے اچ کہ تساں وی اگر اوہا ہی اپݨی سوچ رکھدو کہ بھئی کمزور طبقات کوں کیونکہ پیسہ کائنی لہٰذا او اپݨی ڳالھ نہیں کر سڳدے، تاں تساݙا صحافی بݨݨ دا کیا فائدہ آیا؟ نہ، یعنی کہ میں اے ہاں کہ میں اے نہیں آکھیندی کہ سارے صحافی ہکو جئے ہن، لیکن موسٹلی صحافی جیڑھے ہن انہاں دا ایہو کجھ ہے کہ اگر انہاں کوں پیسے ݙیسوں تاں او خبر لیسن، اگر انہاں کوں پیسے کائنا ݙیسوں تاں او حق دی خبر وی دبا ݙیسن، او کائنا لیسن، او آکھیسن اساݙا کیا واسطہ ہے۔ لیکن اوندے وچ 5% صحافی ایسے وی ہوندن جیڑھے ثواب سمجھدے اتے او جیڑھا نا انہاں دی آواز کوں چیندن، ایہو کریندن۔ کوئی کوئی اے ہن کہ بریکنگ نیوز سمجھ تے انہاں کوں چیندن، لیکن چند ڄہاڑے چیندن، لیکن انہاں ساتھ نہیں ݙیندے۔ کوشش تاں ایہو کجھ کریندے سے کہ بھئی ہا انہاں دا ساتھ ݙیوں، باقی جتنا تھی سڳدے اتنا ہی ݙے سڳدے۔ نان مسلم وسدن تے اساں انہاں کوں تاں بالکل اساں نا پاکستان دا شہری وی نہیں سے سمجھدے۔ ایندے اچ میڈیا دا کتنا کردار ہے انہاں کوں دباوݨ اچ، انہاں کوں مطلب گمنام رکھݨ اچ؟ ݙیکھو، میڈیا جیڑھی ہے نا، ڳالھ تاں اوہا آ ڳئی نا کہ بھئی میڈیا جیڑھی ہے نا پیسہ ݙیکھدے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ بھئی انہاں کوں جب آپاں پاکستانی ہی کینسے سمجھدے تے آپاں انہاں کوں کیویں حقوق ݙیسوں یا کیویں انہاں دی آواز چیسوں یا کیویں ایہو کریسوں۔ سب توں پہلے تاں اساکوں اے چاہیدا ہے کہ آپاں انہاں کوں جیڑھا نا پاکستانی ہی سمجھوں، کیونکہ او پاکستان دا حصہ ہن اور باقاعدہ کافی، مطلب کافی ٹائم تے اتھوں راہندے پن، کافی سارے تاں اقلیتی اتنے ہن کہ او ایویں آکھو مسلماناں دے کنوں وی پہلے دے راہندے پن، جیڑھے مہاجر اتھوں کنوں ہجرت کر تے آئن، انہاں دے کنوں وی ٻہوں پہلے دے راہندے پن، لیکن اڄ تک انہاں کوں حقوق اے کائنی ملے کہ او پاکستانی ہی آکھیجن۔ او ہمیشہ سکھ، ہندو یا کرسچن یا ایہو کجھ آکھے ونڄیندن، او پاکستانی نہیں آکھے ونڄیندے۔ اچھا، ساݙا آئین تاں جیڑھا ہے، او تاں تمام انساناں کوں جیڑھا ہے نا، یکساں بنیادی سہولیات ݙیوݨ دا قسم کھادی ہوئی ہے، بݨیا ہویا ہے کہ جناب اساں اپݨی جان، مال، عزت، تحفظ، ہر قسم دا اساں اے نہ ݙیکھسوں کہ کیڑھے مذاہب نال تعلق رکھدے ہو، مسلم ہے، کرسچن ہے، عیسائی ہے، یہودی ہے، سکھ ہے، جو وی مذہب دے اتھیں پیروکار رہوݨ والے ہن، اوندے باوجود ساݙی گورنمنٹ جیڑھی ناکام کیوں ہے؟ ناکام ہیں واسطے ہے کیونکہ جیویں ہݨ ڳالھ تھی ڳئی کہ او کمزور ہن۔ انہاں کوں سب توں پہلی ڳالھ تاں اے ہے کہ انہاں کوں کوئی پاکستانی منیندا کائنی۔ اگر پاکستانی انہاں کوں من وی گھنوں تاں انہاں دے وچ وی چند ہک ہن جیڑھے مطلب طاقتور تھی ڳئن، انہاں کوں تھوڑا بہت من گھندن تاں من گھندن، لیکن انہاں دی ایویں آکھو جگہ ہی کائنی تاں انہاں کوں کیویں حقوق۔ تساں کیا سجیشن ݙیسو ساݙیاں بھیݨیں کوں، کیا انہاں کوں، کیونکہ ہݨ جیویں پرنٹ میڈیا یا الیکٹرانک میڈیا ہے، ہوندا مطلب دور دے علاوہ سب توں زیادہ سوشل میڈیا جیڑھا نا ویندا پیا، اور ہر محلے دے وچ، ہر ڳلی وچ آکھوں، ہر گھر دے وچ آکھوں، اور ہر شہر محلے نوں بڑا آسان تھی ڳئے، اپروچ تھی ڳئے انہاں کوں۔ جیڑھے لوک گھر ٻیٹھے ہن، ٹیلنٹ انہاں کول ہوندا ہا، او لیکن او اڳوں نہ ونڄ سڳدے ہن۔ ہݨ سوشل میڈیا دے ذریعے او اپݨا یوٹیوب چینل بݨیندے ہن اور اپݨے آپ کوں، اپݨی صلاحیتوں کوں اڳوں آنیندے ہن۔ تے تساݙا کیا خیال ہے کہ بھیݨیں کوں ایویں سوشل میڈیا تے اگر انہاں کوں ایویں موقع نہیں ملدا آوݨ دا، تاں کیا سوشل میڈیا دے تھرو اپݨا چینل بݨا تے اپݨے آپ دے صلاحیتوں کوں اڳوں کر سڳدے ہن؟ جی، میرے خیال دے وچ تاں اے ہے کہ اڄ کل دا جیڑھا دور چلدا پئے، اگر آپاں ݙٹھا ونڄیجے، کافی سال پہلے اگر پچھلے زمانے کوں ݙٹھا ونڄیجے تاں اوں زمانے دے وچ اتنی زیادہ اویئرنیس کائنا ہئی۔ ہݨ جتنی زیادہ اویئرنیس تھی ڳئی ہے، عورتاں دے حقوق وی اونویں ہی ہن جیویں مرداں دے حقوق ہن۔ انہاں کوں وی مرداں دے شانہ بشانہ چلݨ دے حق ہے۔ لیکن کافی سارے اساݙے معاشرے دے وچ ایویں آکھو جیویں اقلیتی یا او کمزور طبقات دے وچ ہن، ایویں اساݙے خواتین وی کمزور طبقے دے وچ ہن۔ ایویں انہاں کوں دبایا ونڄیندے۔ او بھاویں ایجوکیٹڈ تھی ونڄن، بھاویں جتنی تعلیم حاصل کر گھنن، لیکن انہاں کوں آکھیندن کہ بھئی اساکوں جیڑھا کائنی ضرورت عورتاں دی کمائی کھاوݨ دی۔ جبکہ اے ہک غلط ڳالھ ہے۔ میرے خیال دے وچ تاں اے ہے کہ اساݙا پاکستان ہیں واسطے ہی پچھوں ہے، کیونکہ ایندے وچ کافی سارے دقیانوسی خیالات دے ماہر لوگ۔ تے تساں ساݙے بھیݨیں واسطے کوئی پیغام ݙیوݨ چاہو؟ انہاں دے واسطے ایہو ہی پیغام ہے کہ بھئی، جیڑھے اللہ تعالیٰ نے تساکوں، اگر تساں تعلیم یافتہ ہیوے تاں اوں چیز دے وچ تساں اڳوں آؤ۔ جیڑھی تساکوں مطلب، جیویں ہݨ یوٹیوب چینل وغیرہ کافی فیمیلز بݨائی ٻیٹھے ہن، انہاں کوں وی اچھی ڳالھ ہے کہ بھئی او اپݨی ایہا کریندے ٻیٹھے ہن۔ میرے خیال وچ ہر کہیں کوں اویئرنیس ہووݨی، اتنی آزادی ہووݨی چاہیدی ہے کہ بھئی او اپݨی مرضی دے مطابق زندگی گزار سڳن۔ جی جناب، ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔